الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مدل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا وسنادنا وحبيبنا ومولانا محمد عبده ورسوله صلى الله عليه وسلم أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا الي الله بإذنه وصراجا وقمرا منيرا أما بعد فقد قال الله تعالى فيه كلامه المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا حبلي. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكورا أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير فأعوذ بالله من الشيطان الرجيم إن الله وملائكته يصلون علي النبي يا أيها الذين أمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد كن واكدين لك عشير কলিমার পতাকা ধুলবে সেদিন সবাই রবেরি বিধান পে দুঃখ বেদনা ভুলবে কোনো একদিন দেশের আকাশে কালিমার পতাকা দুলবে সেদিন সবাই আল্লাহর বিধান পে দুঃখ বেদনা ভুলবে সেদিন আর রবে না হা অন্যচার দুর্নীতি কদাচার থাকবে নাওয়চার দুর্নীতি কদাচার সকলেই শান্তিতে থাকবে কোনো একদিন এ দেশের সে কলিমার পতাকা দুলবে সেদিন সবার বিদান পে দুদা بھول بے لہ تک بے لی تک تکبیر